እዚ ድምፅ ፖሊስ ኤርትራ እዩ። ድምፂ ፖሊስ ኤርትራ ብህዝባዊ ርክባት ፖሊስ ኤርትራ ወትሩ ሰንበት ካብ ሰዓት 10 ክሳብ 10 ፍርቓን ቅድሚ ቀትሪ ዝቐርብ ኮይኑ ሶሉስ ምሸት ሰዓት 8 ኣብ ሬድዮ ዛራ ዝድገም መደብ እዩ። ኣብ ርሑቕን ቀረባን ብምዃን መደባት ድምፂ ፖሊስ ኤርትራ ኣብ ምክትታል እትርከቡ ክቡራንን ክቡራትን ሰማዕትና ከመይ ትቕንዩ? መደብኩም መደብ ድምፂ ፖሊስ ኤርትራ ንሎም እውን ሓበሬታት ትሰንቅሉን ኣብ ገበንን ምክልኻሉን ዘተኮረ ንቕሓትኩም እተበርኽሉን ዝተፈላለየ መደባት ኣዋዲዳ ትፍልማላ። መደብና ንምፍላም መስመር ናብ ኣንባብ ዜና ኸረከብ። ሰላም ከሚትኦ ኒውስ ኸበርኩም ተኸታተልቲ ድምፂ ፖሊስ ኤርትራ ንሎም ዝተዳለወ ሰሙናዊ ሃገራውን ኣህጉራውን ዜናታት ፖሊስ ሒዝናልኩም ቀሪብና ኣለና። ክሳብ ፍፃሚ መደብና ክትከታተሉ ብኽብሪ እናዓደንኩ ምሳኹም ዝፀናሕ ዓወት ጣዕሚ እዩ። ቅትለት ዝፈፀመ መንእሰይ ተቐይዱ። ኣብ ከረን ብብረት ተኩሱ ገበን ቅትለት ዝፈፀመ ኣብ ትሕቲ ቀይዲ ፖሊስ ኣትዩ 25 ዓመት ዝዕድሚኡ ናትናኤል መድሃኔ ገብረ ሚካኤል ብ16/2021 ሰዓት 11 ምሸት ኣብ ከረን ዝርከብ መዘናግዒ ክለብ ምስ ብፆቲ ዘናግዒ ኣብ ዝነበረሉ እዋን ምስ 24 ዓመት ዝዕድሚኡ ተቐማጥ ከረን ዝኾነ ዳዊት ተስፋይ ተኽለ ድሕሪ ምበኣሱም ብብረት ተኩሱ ህይወቱ ከም ዘሕለፎን ኣብ ልዕሊ ሓንቲ ጓል ኣንስተይቲ ድማ ኣካላዊ መቑሰልቲ ከም ዘብፅሐን ሓላፊ መርመራ ገበን ካልኣይ መደበር ፖሊስ ጌቱ ብኽረፅን ንድምፂ ፖሊስ ሓቢሩ። ጥርጡር ናትናኤል ንፖሊስ ኣብ ዝሃቦ ቓል ነቲ ገበን ቅትለት ካብ ስምዒት ተበጊሱን ብመስተ ተደፋፊኡን ብምፍፃሙ ጣዕሳ ከም ዝተሰምዖ ገሊጹ። ኣብቲ ዝተፈጥረ ባእሲ ኢድ ዝነበሮም ሰባትን እቶም ኣብዘይ ፍቑር ሰዓታት ኣልኮላዊ መስተ ዝሸጡን ኣእንገድትን እውን ተኸሰስቲ ኮይኖም ከም ዘለዉ ዝሓበረ ሓላፍ መርመራ ገበን ምሕዳር ከተማ ከረን ንዝወፁ መምርሒታት ጥሒሶም ኣብዘይ ሕጋዊ ተግባራት ዝዋፈሩ ወነንትን ተኻረይትን ኣብያተ መስተ ብግቡእ ክቆፃፀሮምን ግቡእ ስግምቲ ክወስደሎምን ከም ዝግባእ ምትሕሳብ ኣብ መንጎ ሰባት ዝፍጠር ምስሓብ ብሕግን ምርድዳእን ክፍታሕ ከም ዝግባእ ተላብዩ። ኣብ ስርቂ ካብ ጅባ ተዋፊሮም ዝፀንሑ ኣብ ትሕቲ ቁፅፅር ፖሊስ ውዒሎም። ኣባቑርደት ኣብ ስርቂ ካብ ጅባ ተዋፊሮም ዝፀንሑ ምትሕባር ህዝብን ምክትታር ፖሊስን ከም ዝተታሕዙ ካብ መደበር ፖሊስ ኣቑርደት ዝበፅሓና ሓበሬታ ረድዮም። እዞም ከራር ኣድም ኣልኣሚን፣ ያሲር መሓመድ ማሕሙድን መሓመድ ሳልሕ ማሕሙድን ዝተባሃሉ ነበርቲ ከተማ ኣቑርደት ብዝተኻየደ መስርሕ ምርመራ ኣብዝሓለፈ ዋርሒ ዝፈፀሙዎን ገበናት ስርቂ ካብ ጅባ 8 ፍፃመታት ከም ዝበፅሑ እቲ ሓበሬታ ወሲኹ ገሊጹ። ንሳቶም ኣብ ዕዳጋ ቁረት ተመሳሳሊ ገበን እናፈፀሙ ምትሕባር ህዝቢ ኢድ ብኢድ ከም ዝተታሕዙን እቲ ቀዲሞም ዝሰረቕዎ ልዕሊ 5,000 ኣፋ ድማ ከም ዘጠፋፍዎን ተፈሊጡም። ተኸስተስቲ ንፅቕጥቅጥን ተሃዋኽን ከምኡ ውን ሸለልትነት ጉድለት ጥንቀቐ ናይ ሰባትን መዝሚዞም ነዚ ስርቂ ከም ዝፍፅሞ እቲ ሓበሬታ ጠቒሱም ፅቕጥቅጥ ኣብ ዝበዝሑ ኣጋጣሚታት ገንዘብናን ንብረትናን ክንቆፃፀርን ንዝጠርጠርናዮም ሰባት ከዓ ብኣግቡብ ንፖሊስ ክንሕብርን ከም ዝግባእ መደበር ፖሊስ ኣቑርደት ኣዘኻኺሩሎም። ኣብ ልዕሊ ሓደ ተምሃራይ ኣካላዊ ጉድኣት ዘሰዓቡ ተምሃሮ ተቐይዶም። ተምሃሮ ቤት ትምህርቲ ካልኣይ ደረጃ ባርካ ኣስመራ ዝኾኑ 6 ተምሃሮ ኣብ ልዕሊ ሓደ ተምሃራይ ብዘወረድዎ ኣካላዊ ማሰይቲ ኣብ ቀዳማይ መደበር ፖሊስ ከም ዝተቐይዱ ካብቲ ቦታ ዝበፅሓና ሓበሬታ ረድዮም። እዞም ምሕረት ኣብ ዳዊት ዮሴፍ፣ ሴም መሓር ምባየ፣ ስምኦን ሽሻይ ተስፋይ፣ ሲራክ ሙልጌታ ፈርቂ፣ ዘርሰናይ ሃብተ የማነን፣ ሚልኪያስ ስቴፋኖስ በረኸትን ዝተባሃሉ መንእሰያት ብ17 ሕዳር ሰዓት 1 ቀትሪ ካብ ቤት ትምህርቲ ተፈዲሱ ምስ ካልአይቱ ንገዝኡ ዝኸይድ ዝነበረ ተምሃራይ ቤት ትምህርቲ ቀይሕ ባሕሪ ዳይሞን መሓደ ሕድሩ ኣብ ጥቓ ክለባል ተሕሪር ደዋ ቢሎን ከም ዘጥቅዕዎን ከም ሳዕቢኑ ኣብ ከባቢ ዓይኑ ጉድኣት ከም ዘወረዱሉን ቀዳማይ መደበር ፖሊስ ሓቢሮም። ነቲ ጉዳይ ዘጻረየ መርማሪ የማነ ፀገዛኣብ ጥርጡር ሚልኪያ ስቴፋኖስ ምስ ግዳይ ብዝነበሮ ምስተሓሓብ እቶም ካልኦት ዘረያት ኮይኖም ብጉጅለ ከም ዝተሳህልዎ ኣብሪሁም። ጉዳይ እዞም ጥርጡራት ተጻሪ ናብ ቤት ፅሕፈት ኣኽባር ሕጊ ከም ዝተላእከን ጥርጡራት ድማ ብውሓ ዝተፋንዮም ከም ዘለዉን ዝጠቐሰ መርማር የማነ ተራ ስነ ምግባር ኣብ ምህናፅ ፅሩማት ተምሃሮ ኣገዳሲ ብምዃኑ ወለዲ ምስ ምምሃራንን ፖሊስን ተዋሂዶም ደቆም ብስነ ምግባር ኮስኪሶም ክዕብዩ ከም ዝግባእ ገሊጹም። ፖሊስ ደማ ማእከል እውን ተምሃሮ ካብዘይ ሕጋዊ ተግባራት ርሒቖም ብዲስፕሊን ክጓዓዙን
ولادو من مهارانو من كخبرون بقوندو اتا عوابيا ولادو موستانو كوانتخونا جام مهارانون عزوز مهارو بمتكاس ابياتا تمرتناتوم تمرتوم اقواري طوما بزهيد لو الفتاز تمورون ازيسنا مباراو تاقبارا زفتومون بقبوخ قوادات عران كوغوس قوسان كمزقبا ازخاخيرون زي خبركم تخاتاتلتنا زينا بوليس وشتا هاقري هم كتكاتاتو لبتانيخوم دحر زحات ارمستقا هاقري هاقراو زينا بوليس ودى حمسان شوعاتا عمت ونان كوبانياتات كمار بشوعاتا قبناتي خستاس اب سنغابور نرسو ابال ودب قبنا وقجلة بمخانن نخالب مودابن حاويسكا بشوعاتا استفلالي عيناتات قبنات زي خستاس ودى حمسان شوعاتا عمت ونان كوبانياتات كمار نفرد مغرابو معكنا زينات هاقر قليتا زي سي سي او بونس تبهالي كسوس بحانت كابتن كلتان اي كمار تكالاتو تراي بقمقام وابسومون نحادة نتبحة دي مليون دولار سنغابور اتو تكركب كلو اوش تربعة عمتات لعلميتن إسران مليون دولار كخعبت كمزخة عليهم سندات بيت فرز حبروم بزبنا امتو تكنولوجي تحقيزون نعوه قلبا بغيرون كابرحو بي انترنت بزقبار ورر ترايون ورحو اسات عصر تشعة دولار سنغابور يخصب منبارو اتوم سندات وستيخم يملكتوم سيت بوليس كحزوة تروبيكا أبتوع بوتانا يزركب من بربيتو مسمتو مع تو مخفات أبي ونكون تنبرة حيلة تتكي ممساتو تنكساس تليفونات لابتوبات كمون لعلميتن تيس عنش دولار تعدن أربعة روليكس زعينتن أزين كبرى ساعتاتن مركبو من بيكزيفت محزو من حلفتنا يسترحي تحبيروم بوليس بزكايرو قد سأل مكتال مرمران كسوسنا يرحقنا يكومار نتفتاتو أم مكياد جنزة مسيقارن تكومر لهم زنبرة عسر تحاري حسابات بانك نعو حاويسكا زاقيتنا 4-7 تحت قوة ترمتهم دماء تفليت اللهم بوليس اندي زموتة تمسيلو خدنا قرن زهاك انا ترترك ايدوم داقماينا بيت مؤسر تمليسو خيد داقون موت بمثال كتال زهاك انا ترترك مستقيدة بوليس زبا اوتار براديش حبيروم مسارت حبريتا بوليس اندي ازو سوداش كومار استبهالو ود 36 عمد ترتر مس بعلت بيتو بمتحبار سبك قتيلو خبكا نموات تمسيلو كتالو كنت فتنه بوليس اندي كمتصناتن كاميرا بزرو خو حبريتا طرطرا قديمو نتريسا بشكلتا تعيني وستو خمز نبر بملكات قيرو خمز خاله غليصم اب هند بز نبر حيا لبع كورونا فايروس بزح زوبات تا هاجر اوابيات با سرتن ز نبر بزح اسرات كو غدلا نغل اسرات اب غزون كم تنحو دحر مغبارن طرطر حدا خواتون بمبار نغوز خمز تفانون نبيت ما سرتن خي ملسكا نتغبن كم صفطومون بوليس اندي وستي خو غليصم ازم استرتر سوديش تمساسال اومتن كوبدتن كمزلو استنغرا گداي دومن را فيداس تبهاله نزاقاي كوينو ابت علت تناب گزا ترتر بسرح خمز متن نسبعلت بيتو بموخان دحر مؤتالوم ناي ترتر تاسيرا جوبو ايتين كمزقاطلون كسوس نو بوليس ابزحو حبريتا رديوم بوليس دحر زكاير حيال مكتال ترتر سوديش ابگوزو قير كلو ابت گبن ايد كمز نبر استگلت بعلت بيتون بتمساسال بتحت قطرات يمهلاوا بوليس تهاگرا فليطوم ناي مودا تازينا بوليس كابسر حلو بانك جنزب زي تفافة بورتغالاوي افتح تغيير اتيوم اب بورتغال كتما ليزبن اب حدا بحطة وبانك كم حلافتا مديبو سرح زنبرة جوو رينديرو استبها لسبعي حلافنتو تقيمو بزفت امو متفا اب كايد خمز اتو بوليس تاخت محبيروم انتوغون رينديرو كابتا حتاتنت من الملاد كابتا اسيرو لزنبرة بيت مأسر تكوات هادمة اب كتما جوهانسبرغ دو افريكا اب حدا هوتيل كم بتا حقاشا تمسيلون استو استنقوانات تسوير خمس انحت حبريتا فليتوم رنديرو اب استفلالي كتمات دوب افريقانا تنقساسه بحبو مسكالوت تحاوبرتو خرخب كمصنحن دحيرو بستخيرو لمكتالكن دحر 3 ورحي اب تدقي سلوز نبر هوتيل داغماي كمستتحزه حدا كاب حلفت مرمراغبن بورتغال لويس نيفس غليطوم رنديرو دحر بقيد متاو دما حلفت خلطين هاجرات بزغورو مررا نا بورتغال تمليسو داغماي يفتح تقيد نخاتون ادلاي مرمراخ كايلولو نفس معكم زبطحا اتحالف مرمراغبن وستي غليطوم زب تحت قيد زركب جو اورنديرو ابتكم حلاف وين سرحلو زنبر اوان والقاوره بحاتات مقدامنا تحالف نزسكم وبنك تال متنحو مسرس ماخلتين هاجرات من البرتغال تستلمو الله يمرمرخ كير للمخانون تحالف مرمراقبن وسيخ غليطوم زي خبركم سمعتنا زينات البوليس ابزازي من لنا مستروف مرباتنا خادكم بوغني سلام زي دمت بوليس إرترايو كبراتن كبران سمعتنا كتسيلو زغرب أب مدب مكل غال قبن دحر فنوط أتاو ركب زقات أمو كساتات بزملكت فنوط أتاو ركبن ألو تاو سعبيناتون أب تحت زبلار إستي تسفيت قبر ميكايل زردالو ششايت مولسوك أربايو نكاتاتل موسيقى
نسب سبز بلو سب او نتيو كاب انساس فريون بقندو نسيو مغنياتو عبلو مخيرون مزعي سلت لمنن نازبر هز باحز وسطو مدبات سلز غيسن عبيوود نزوخ ساتو بودادات مالت نابستلمو مزعي عبزقو برقو عزو عبكين مو تصنحو عنقفاتات زعليلو بلحي سلزون ننيو سب محورا انسا كبهال زخالي نسب كداما يفراديو حلنيو بعبيو بحلنو تمعيزو نحقتات اخبيرو عبزقو عزلو عبوتاو مدايي اتوكيرو يوسنن تقامات عبزقات امو اوان دما رقيون اما ازينون سلزو سنن عبهيوتو عبيتو قوانات افعي تقامن يخو نمبر سب كاب سب اوانو تحكيلو نحلنو زلو تمعيزنت نتيقو عبزقو عزلو اوان انسساو بحري بمنس براق رهراهي زيبولو جاكان يخو نمو زون بحري اززي اومن مسلتو من دما ناب قبن يمرحوو ودسب أقوعزا محورا هيواتو حيرو بزو حلمتاتو كتاكبري زهكن سلزي دمائيو نباب عينتون بودهتات كتن زهكداد أب محدارا قزيون زوغانفو بودهتاتن بولسنة مزاري عواتي خوون غنو غني نبوزاحات جيغاتات زكالع دما أبزيو عيدما زركا منسيو جيغاتات مفاترتو ودسب سلزو خونو مفاس أمتا هيوات ايكونيوم اتس اغم زغهاد نشغراتن گيگاتاتن بوالتاو اگباب كتفتحم مسيتك انيو زبا اسود كات زوست ابگزين سن زگاتو مگيگاتات ازيون بزحات يوم گله كابتو عبيت گيگاتاتن متقاس گوزو استوفرالي ولفسات مالت الكلاو مسته قمار ادنسس تصوات فنوس تاوركبن كالوتن كتقسو يخولو صتاوركب ابگزيون مسحگاو مصامتن مزخون اتزبلت سيهيابتو فطرو سلزخونه صگم كوينو ايفلتنيو بانصارو ابزي ايوانون بزي غدبن بفنون مسخون گن مسعنوتي عملات كتبطب گدنيو فنو صتاوركب نبزحت صقما زقال دما ابزوان زيو مهنياتو بصتاوركب زما حارف حماماتن زيتريليت انسن سله زقاله ابزمداي قدامو تتقعت دما دقنستين زيتريليت انسي كم تسمو زحبرو بزخونه وگن تللاي ايكونن كم صعبين دما من السالت انسي مدربا هيسانن قطرتنا صلاتاتن زعامسلو زيحقوا تكبارات ترغاغيمو يره ابغوزا منبار فصم تكبارات وسانيتاتن بواغا هيوتن مصائن مزخون صعيناتهم قلا يكونن ابلومو انا نبركا بزعبا صباحنا غانا زبكا ادكو عزو مسرحيو لومن مصائن قاريبو ناب درجه عوز حكور لوم زستماعو راح حوس منبر بزعبا كتبرقن كيتبرقن زيفلتا صباح اجنقني بزبل منفس قوع عصبات كلنتن اوم ابلوم مسنوقفو اتادي تترف صباح دبخ مسبلت على لا تعسان تسفى مغرازن كينوم ترخبوم ابزهم موزيوم دما يترف كمازازنن زخير سب انساون كفصمو يغلي زي باس غمتات كوسو زرايو فلو صتاركو دما كينيو اتي زهبو غزاو دستا امصاي كفطرو زخيل مسنخال عقل كازري ايكونن بفلاي ابلكنستيو كمصو زخيل تصعنو زخبديو مهنياتو نزيت الليت انسن حرسن سلز قلعة سلمتين انقندك انستيو نفنصو تهركب زقلعة مبزحتين بقبنات من تسالت انسي ندرباين قتلتنا تسالاتاتن تخيسن نام مدبرات بوليس ديحر مغرابن زهبو قال كمرا عاوكي ابزبل تبارك قال لك تبعاتي تتايلن زفكرو من غي كسرا قلي حدت رما قطوباو تساقماتن نخفوصا قنزب نمركاب عاليمن زفصمو مخانيو زنتر عمودات هادما قداجي تريليت انسي يخوانامو تلمت مساقات امن نزيل عيليس تتقسى قبانا وتقبارات كفت سماز قددا ازي بحق زي قبول بايمانوتن كبرتات تحبرت السابن دما عاز ايافن انوارن زخون تقبار طباو خونتاتن قلعاق عبيالو سلزي يخلن بخبايبينن مقربنن محوراو تنسلو كي قات امن سلساقا كمون عبلعلتي تقليمني زبلو سابحنن مفتاي عاليمن كمس فسوماين زتقسى بزي كازي قلو ولدي اكوابيون زنو برمت الوان محورا وكبرن نقي وحقوق بمجن اقتا حابر تخينوم نسانحلو اقاطا ملو يا اي كابي واسب كبر عزيزو كبر بيتفصموم تكباراتن اتن سبارقون باهرياتن زهنتن زعانو محورا وكبرتاتكو انتخوني زعانو اخبري قيكاتاتكا بمقرامن بلوص عياتات بمعيين كعر زخ اليو هي واسب قن امر منمتا هيوات بنقحاتن مستو عالم السدكو عزا كبرن عاوتن كتوغان صفكا زغما ايكونن كنيك زياو باكتاتكا نبارون ودعاو ميلا منابرو مقتال لبونايو سلازي منسيات دكنستيو فنو صتا ركب زختلو التاو صعبينا تغنزيبن نزقربلن عدمه زيو حس صتا ركب ملسن ايفال خوني غبا مونياتو قداموت غديات نسن سلازخونا
دك تبعتي رما أتي أبيع لي أحواتكم نخفز أم زحمكم جبن أبكارك تفز أمه جبا يكون أمه سبعة ونتك سمعكم ألو كاب مدب مكلخال قبن كيوطانا اب سرقي كاب غزا توافيرو مزصنحت طرطور مرمارن قداياتنا يسخايدك على محتت ارمياس اسفاد دالي ولو نسفحت حسون ابت مدب كبلكم سلام زخبركم سمعتي دمت بوليس ايرترا أبس مرا كاب لعلي إسران شوعاتن قزاوتن إسران جرادينن بركز ولو نبرتن حمسان شعاتن كنتال دنشن سرقة ترطاري بحبري تهزبن مكتال حمشاي مدبر بوليس وماكل كمستة تهزة أبزينا بوليس سميعكم اللهم ترطاري أب كبابيتات سنبلن دابوند سبيس كشتن كبابي هوسبيتال حليبتن بغطرن ليتن أناتن كاساسة كتري قزاوتي زليلو بمئتاويو نتسركي زفوت سمونيرون نلومي نعوه نتوقد دايم زدت عريه مرمارن نغيله خب قدياتن ناب حمشاي مدبر بوليستن كاساقيسة عزاراري بيمالغو نابت مدب فلما تتارتاري زفوت صموم غبنات سرقن زدت قومن لوم زنبرا ميلاتاتن بغمي كتحس كم زخال نعمل كيتو مرماري غبن حمشاي مدبر بوليس زوا ماكل يوسيف كيدان ماريام كغلس كلو بلت اسران شعاتن ورح اسر ترتشحن اسران حادن ساعت شومون تي كرم غطري بي عملكاتي برخت عند مسكل بلت اسران شعاتن ورح اسر تي زوغ حليتي سلست خنطان انجيتي بمنتهم لي تفولت سبات تساري اخبل عمد برنا عملكيتو بمن قدناون عالعقاتات كشيات سلزخيل مكتال قبر حبريتا هيبنا بمسرت حبريتانا عملكاتي أب كبابي بارجما زرك بعلاقة أغلي نزل مستقصى عنجيتي مسكوسوس تغلو مريم قبر مدن كرخبان كيلو رخيبون عنا حبريتا هيبنا بزهادنا حبريتا دما نخصوصنا مدبر أمتنا مسحاتتنا يو كاب كفلوم تسفاي قبر ميكائيل كم زغوزو يتقس نخصوص كفلوم تسفاي أب تحت قيدي نموتاو سبا توافيرنا بعد نون بخندق زعري بقلت سلاسة ورها أسر تحدي غلتشحن أسران حادن أبتحت قيدي إتناي كسوس كفلوم ودي سلاسة انتشعاتن عمد أبكشات يوزن بر نزت تغسى سلاسة غنطال انشاتي بي كانشولو نتيرو كم بسرقه يقلز مرمرا أبز غتصر نالو كسوس كاب أسران شوعاتن غزاوتي زتفع علي عينات نبرت مالت سلاسة خونتال انسيتي اسران شدشتن حبا زينغو حانت ادرو غاز ايريسوك برميل ني عصر تغلطة جريكان كلتا حبا فحام كلتا مشمع محصة بخداون تحاسين ني سلستة تستي حاد حبا عصر تجريكان كرسي اربعة حبا باتري ني مكينة كلتا حبا كومون أرقيت قوما أربعة حبة بشكلتا سلست حبة كم سرقة يقلز خبزي كم مبزحته تي نبرت بيكزبيت تحيزو قالو نزل نبرت زي زوغوزوون أبحقي كريو مالو بنبرت سرق مجزاء تخصيصو مالتي لألي عصرت أربعة زخوني أم إذا خمزي لكل أب كبابي إكسبو كبابي إمدا كوريا كبابي كحوطان كوشاتن زركب جردين بليتي كاب ساعة حالي سقاب ساعة أربعة زرلو قزيات آتيو دنش حمسان سلستون كنتال دنش في حيرو قاب أداق آخري نزيطة فالي وسابات شايت اللو كاب زياتون ون بنورات سرقي تخاسيسون زغورو اللو زيت تحازو قانا زيت رخبون كم زرلو كسوس تغلالا جي أسران شوعاتن منبر قزان أسرع جرادين كم سرقه بس إحنا يو علنا مالتي
زي كله في تصامت هالسركي ككير كله زد كامل زنبرة ميلا كميو بخمي نفتي كزاو تزعطو كمو نزي ناي جردين زغلت كاو انتاي زد كام نيرو بخمي في حيرو زاو تزو نيرو شعنا بيز وصدو نبخمي يقعز نيرنا تنبرات كافتي حبري تازر خبكم من قصوص كل كزي زد كاملو زنبرة كاب ليتي كاب ساعات فادوس سقاب ساعات أربعة تزلو ناي وقحتا يو سرقو نيرو زد كاملو ميلا خاني نمبر گزان دردا خوینی کانشلو نتیرو بمتاو زرو خو بعینت نبرت ابتی کانشلو یو دوست مبزاتو انسیتی کگا ازو خل خانی مجمریا کپتی نمبر گزا او سیو به بشکلتا گیرو نادرت سرگیا یتصگعو کاو نای صبا لوازن کاروسا عربیا نای صبا نغو وگحتا سل زمزان اب کتما بن گیرو يو زوستو نيرو قال ابتي ناي جردين دهر دا خوينو هاني خصوص بتمساسه لساعات مالتي باعلو بافرازا خويتو مشمعات مليو ببشكلتا من داتا مالالا سيكم زوستو زنبره يو دقلت نعبنا تحجي مبزاح تنقل داي كوينو مدلوا سبيس تيرابولو بوندا سندل بيزناي ججرت كبابي هوسبيتال حليبت كاب كتر غزايد وسط زبزح توم سبات انتخ قبرو يقبام نيرو توم واناتات بخمي نبرتهم كوحزو يقبام نيرو طبعاً دي نزي كسوسكم أبكم أخدمو زخارة زي أتحزا نبرتنا سنكوف سلز نبري مخنياتو أب كتري زخوانا عينات نبرت كان أمد أي قباني عوشتي كاعتو يقباني رعوشتي زخوان نيرو كسر رأونا يمتخلنا وشتي من برقزاخا من البعض كرب تقم يولي خونيتي ناي عنسيتي قن مستخالة متأنسي عب معصوي زلو بوطع كقبار يقبع نيرو تصبو نيرو خصوص كاب كلتشحن أسران سقاب زي زتحازر له علات فتسيمو نزغلو تكبار مالتي عوشتي زعمتي نزي فتسمو خيلو خصوص كاني نزي بمولو سريق ونبرت زشوت او اب كوماري ومبزحتو زطفو نيرو اتوم نزي نبرت زي كوزو زخالو غاني بزي مرة قصي زخوانا نگر كير را قصو يقزقلو نيرو كر را قصو يقبع نايميني وكابي ميسيو يلوم زي كر را قصو يقبعم نيرو نزي كير را قصو مجزء مجن بنبرة سرق مجزء تحت تيخون لو مالتي. كمودة أنتي بلابزة في تسمى عملك كان حزب أنتي ملقتي تحلف. أنا أنتي قبل زدلي حزبي نبرتو أو حسبتها كقولنا خلال لو أنت تسرق وقاني شو إنه شو ناب كبابي زلوا مدبر بوليس حذرتها كهبي قبل. مهنياتو في تسمى قبل كي ترخبي. كم زي عدى خمزي وعل رديو لذي كل جزيء مستسرقو حاضريتان بوليس كهبو خولو اللوهم توسخ عن انت كبل زدالي ابزعوان زي كاب قزاز بضح نبرت يسرق عالو تسريقو نبوليس حاضريتا كوهاب كخبل عالو مهنياتو بوليس نيشتي نقاري زدالي نيشتي حاضريتان نهر دا رخيبو ابتزعبي يو زبزح زياس كمزي كتكون يا زياس انتي ترقم الله وإلكا ننقرات بعلقة خط حزوز أي قبان نزقو ننقر حابريتا تعبا تنقاس ني بوليس كوها بكخ الله تترطاري كفلوم ملو قلوات زلون سريحو غنبرز غلن من اسيو نمن تايرا أبقبنا سرقي توافيرو نبرة سرقخة نابي وزدو نيرو فلما قن دحرى بايتو كغلز كولو شمي كفلون تسفاي قبرون كيل المسالة سانجو منت قدر الشاء كشي تقمت دحرى بايتاي أنا بدوار وانا بدر عدقل قل فهل عدي تمهاري نيرا أو ودي أمالة تأسر تغلطفلي حريو سمرتي ودي أنس عيسرا زوريا وريد النسوا أفسوا أسر تغلطفل ودي كفسوا أفتم محذار سرح نيرا زوني عدو محذار أو ندسرحو دحريو نس مرا مالتي مزي نخرج كسرعه يسالف ثم حذر مالتي شعو تمرع مالتي تمرع حنطوع الأولي دلخ وش دلخ حذاري ولا قلوا تاوي السرح تمسك مالك درجو فوق لا كم تسرح نير مالتي
ኣብ ቀጽሪ ገዛ ንብረት ከይዓፀኸ ምግዳፍ ንተጠርጣሪ ብቐሊሉ ንኽሰርቕ ዘተባብዖ ዝነበረ ምዃኑ ብዘይካዚ ናብ ጀራዲን ከይዱ ክሰርቕ ከሎውን ብዘይ ፍርሒ ንብሕቱ ይፍፅሞ ከም ዝነበረ እዩ ዘረድእ። መጀመርያ ኣነ ፅቡቅ ሰርሕ ነይረ ኣብ ዝሸቕ ማለት እዩ ዋላ ሓንቲ ፀገም ኣይነበረን ዳሕራይ እታውኣን ፀገም ድምፅህለይ ኣብዚ ምዛኽረና እተዋ ማለት እዩ ሩ ገንዘብ ነርኒ ውን ኣብዚ ማረር ኣሎሚዶምኒ ማለት እዩ ኣብ ሕጅታይ ኣብዚ ፍሓም ብዚ ብባፅዕ ድመፅሉ ካዞም ናይ ኮፐር ሓንቲ ክልተ ገሌ ምፅልካ ንሸቅጥ ኮምፒተር እንዳበልኩ ጀማሚረ ነ ሕጂ ሓደ ፍሓም ብፅቅር ንገዙ ሒዘ ኣለኸ ፈልጠቲ በዓል ሞባይል ደልኳ እሱ ኣብቲ ገዝ ቁማር ኣሎ ዚ ገሌልኒ ማለት እዩ ወድግኒ ኣብዚ መገዲ ሓድሽ ዓዲ ኣብቲ ገዛ ቁማር ጀሚረ ማለት እዩ ድደምፃኸዎ ድደምፃኸዎ በቃ ይብላዕ ማለት ምስ ወዳ ክሽዑ ኣብደይተ ደልየ ዲናተይ ስርቀት ቀብ ከምዚኣ ነዚ ኩላ ክስታይ ፈፂመ ኣብዛ ዓመት እዚኣ ድዲ ሰርቅኮ ዋላ ኣኪቤት እትኸውን ነረ ወይ ንክፈል ዕላ ምኾነና ድዲ ሓስኩካ ውዩ ጥፍኦ ነረ ማለት እዩ። ስለዚ ብኸመይ መፂልካ እታ ሓሳብ ናይ ስርቂ ፈለማ ብኸመይ ካ ጀሚርካ እታ ስርቂ ስ ሕጂ ብዚ ናይ ይሕምልቲ ናይ ድንሽ ማለት እዩ ጀራዲን ትፈልጠኻ ጀርዲን ከም ዘሎ ሕጂ ፍቲ ጀራዲን ከባቢ ሰዓ 8 ከምዚ ሕጂ ቁሩ ምስ ምሰለ ከይደ ክልተ መሸማዕ ቅጢፈ ጣዕጣዕ ቢለ ድንሽ ማለት እዩ ሕጂ ፅኒዕኻ በቂ ከይድካ ኣብ ጀርዲን ኣብ ዓዲ ጀርዲን ናዓቢና እቲ ናይ ጀርዲን ተመኩሮ ኣሎ ሕጂ ጀርዲን ኣበይ ዝራ ወይ ድንሽ ከዓ ማዓሰይ ኩዓት በፅሑ ናይ በፅሑን ትፈልጠኻ ማለት እዩ ሕጂ ሪኦ እዚኣ በፂሓላ ኢለ ካብኡ ከላዕሊ ጀሚረ ማለት እዩ እቲ መዓልቲ ዝኩረኒ ብሓፈሻ ክልተ መሸማዕ ኣወስድ ነረ ካብቲ ጀርዲን ማለት እዩ በብግዜኡ በብግዜኡ እዳተመላኸስኩ ወስድ ነረ ማለት እዩ እቲ ድንሽ ካ ብዙሕ ካብ 14 ስጋዕ 8 ቅርሺ ሸይጠ ማለት እዩ ንኽኢሎ ክርከበይ ትብል እንዲኸ እንታይ ዝመስለካ ኩሉ ግዜ ሰራቂ ክርከብ እየ ኣይትብኒ ኣነ ሕጂ ሰራቂ ሰሪቑ ከይተረኸበ ከምደይነብር ኣብዚ መስእቲ ኮይኑ ዓይ ዝርዳእኒ ኣብኡ ጥራይ ክርክብ ኢለ እታ ሰዓት ቅልጢፍ ኢለ ጣዕጣዕ ቢለ ይኸይዱ ማለት እዩ እተመሸማዕና ናይ ፍርቁ ንታ ዝገብረን ምሉእ ሰበልኮን ነቲያ ኣብ ሽግለት ፅዕነያ ከም መሸና እቲያ ተመሊሰ ይወስዳ ማለት እዩ ወምሸት እያ ሳዕ 8 ኸውን መፅ ናይ ኩሉ ግዜ ኩተቐባሓባሓ ኣሎ ትብልካ ደይናትካ እናወሰድካ ደፊርካ ክተብል ኣይትኽእልኒያ ነፍስኻ ኣሲርካ ካትሳይ ተብል ማለት እዩ ኣብዚ ናይ ዕንጨይቲ ድማ እትየ ማለት እዩ ዝገዛው ትዳእትኽዎ እሱ ፍሓም ምሽቅል ነርአ ፍሓምፍሓም እናልካ በሽግለት ሃገርካ ተዘብሩ ምሽ ሕጂ ትርኢ ዕንጨት ኣብ ኮንሸሎ ምስረኻ ሕጂ ካብ ገዛ ሲረ ኮንኩ ሳብ ቅፅር እየ ካብኡ ክወስድ ጀሚራ ማለት እዩ ብቐትሪ ትሪዮ ዳሕራይ ምሸት መፂኻ ብምንታይ ተጋዓዞ ሸዕቲ ንብረት እንታይ ገብር ሕጂ ብሽግለታይ ኮንኩ ናብቲ ዕዳጋ ደብፅሖ እቲ ድሕሪኡ ቁርባ ርሒ ቆብሎ ዳሕራይ ሓራይባ ዘን ሰለስተ እግረ ከይደ ንዕና ብዚ ዝፃዕና ለኢለ የምፅ ማለት እዩ ብኸምኡ ናብቲ ዕዳጋ ቦታ ዮ ብሽግለታ ክሸይጢለይ ኮንኩን ሕጂ ወሲደ እቶም ሽግለታ ፅዕና ነረ መፅዓ ንጥቀመለን ነረ ሕጂ እንታይ ድዩ ገዛ ኣይፈልጠን እየ ዳመንኩ ምዃኑ ኣይፈልጥኒ ምሸት ስለ ዝኾነ ሕጂ ለይቲ ደቂሶም ክእዶ ኣይደቀሱን ርአ ኣቲ ማለት እዩ ናብ መን ኢካ ትሸጦ ነርካ እቶም ዝቐበሎካ ሰባት ኣይሓቱካ እንዲምካ ብያምፂኻዮ እዚ ንብረት እዚ ዋላ ሓንቲ ድሓቱኒ ኣይነበሩን ማለት እዩ እቲ ናይ ንብረት ካልእ ድማ ዕንጨት ዝሸጠሎም ኣብ ባርጅማ ኣለው እዚ ናይ ጃርካና ተወዲ ጀርካና ድማ ኣብዚ ዕዳጋ ሓራጃ ብያሳ ኣሎ ማለት እዩ ስለዚ ሕጂ ኣብ ትሕቲ ቀይዲ 50 መደበር ኣቲኻ ኣለካ ብዙሕ ፍፃምታት ተረኪብካ ኣሎ እንታይ ክትብል ትደሊ ንፁህ ኮይኑ ክዛረባይ ደኒ ተጋግየ ብጣዕሚ እየ ተጋግየ ዋላ ተጣዒሰውን ሕጂ እንታይ ሞ ብሓፈሻ ንድኾነ ሰብ ደናቱ ሰሪቁ ዋላ ዩንዋሕ ግዜ እምበር ድኸይድ ሰብ ከምዚ የለኣነ ነፍሰይ ኣረጋግፅ ማለት እዩ ብሓፈሻ ስርቂ ዝበሃል ደናትካ ሳይናትካን እዩ ኣብ ስርቂ ዝበሃል ክትቀርብ የብልካ ግዳያት ሰራቂ ንብረቶም መን ምዃኑ ክሳብ ዘይፈለጡ ኣብ ካልኦት ሰባት ጥርጣርን ዘይምትእማንን ክሕድሩ ይረኣዮም ፖሊስ ካብ ንኻልኦት ብምጥርጣር ምሕጣ ኣድሒኑና ነመዝግኖ ኸዓ ይብሉ ክልተ ካብቶም ዘዘራርብናዮም ግዳያት ስርቂ ምሉእ ሽመይ እዮብ ፀጋይ ኣስመሮም ይበሃል ዓዲንፋስ ኣድራሻ ኣብ ዓዲንፋስ እዩ ሕርሻ ዝገብረሉ ውን ኣብ ዓዲንፋስ ኮይኑ ፖሊስ ዝሕለል ፃዕሪ ገይሩ ከምዚ ገይሩ ነዚ ሰራቂ ኣብ ሕጊ ምቕራቡ ብጣዕሚ የመስግኖ ማለት እዩ ብካልኣይ ደረጃ ኣብ ነብሰይ እውን ንዓይ ፅቡቕ ወሳይ ተሰሚዕኒ ምክንያቱ ኣብ ከባቢ ብዙሕ ጠራጥር ነይረ ብኣፍልጦ እዩ ኣነ ቀፃሊ ነቲ መሬት ይሓድሮ ይሕልዎ ነይረ ኣብታ ሰዓት ኣ ዝኾነ ጉዳይ ነይርኒ ካብታ መሬተይ ተፈለየ ሓዲረ ኣብታ ተፈለኩላ ለይቲ ከዓ ስለተገብረ ሕጂ እዚ ጉዳይ እዚ ብጎረባብተይ ብዝፈልጡኒ ብመፅናዕ ተተገብረ እዩ ኢለ ንነብሰይ እውን ይጠራጥር ነረ ብዙሕ እውን ኣብ ከባቢ ይጠራጥር ነረ ሕጂ ግን
ፖሊስ ነዙ ጉዳይ እዚ ማዕረፉ ጌሩሉ ነቲ ሰራቀየ ብመፍላጥካ አበ ክሳይ ተሰሚዕኒ ፖሊስ ከመስኩነ ፈቱ ማለት ራይ ምልስመይ ምሕርታ አብሰለሙን ገብረህወት አድራሻ አድንፋስ ለከዕ ዝፍጻሚ እዚ ዝንሽ እዚ ተፈሐር ተሰሪአኒ ማለት እዩ አስታ ስለሰ ኮንታላ ቢሉ ዝኸውን ዝንሽ ተሰርዓውን ተሰሪአኒ አጋጣሚ ሽዑ ከምዚ ቆውዒ ነይሩ ኣብ መኼዳ ገለና ነርና ፅቢሒቱ ሰብ ይሓቢርኒ ጎረቤተይ ብዓጀርጅን ማለት እዩ ከምዚ ኮይኑዎ ከም ዝተፈፂሙ ለምስ በለኒ መፅኦም ስረኣኽዎ ብጣዕሚ ሰንቢደ ኣዝዩ ኣብኡ ጥራሕ ዳርጋ ልዕሊ ኮይንታ ይፀኒሕና ተፋሒሩ ኣብ ዝተገድፈ ማለት እዩ ኣሰርውን ፀኒሕና ው ዋ ንሕና ሕጂ እቲ ምጥርጣር ኣብቲ ጎረባብትና ኢና ካብቶም ሳና ዝውዕሉ ሸቃሎ ካብኦም እዩ ዝኸውን ኢልና ማለት ኢና ሓጢና ከማ ንብልክዕ ኣብ ከምዚ ካብ ፈላጢኻ ካብ ግዜት ዝተሓምም ማለት እዩ ብድሕሪኡ እቲ ንሃና ጉድለት ነበረት ዘይምሕባር ማለት እዩ ትሕጊ ንፈልጥ ኢና ትጋባብ ንፈልጦ ኢና ንፖሊስ ይሓገዝና ንሕና ብልክዕ ብዝኾነ ግን ኣነ ብጣዕሚ ምስጋና እዩ ንፖሊስ እዩ ንሕና ክንገብሮ ዝግበኣልና ንሕና ክንሕግዞ ዝግበኣልና ብዘይሓገዝናና ፖሊስ ለይትን መዓልትን ኮለል ኢሎም ነዚ ገበነኛ እዚ ምሓዞም ብጣዕሚ ሕልሚ ኮይኑና ኣብ መወዳእታ እምበኣር ንስርቂ ዝዕድም ሰንኮፍ ኣተሓዛ ክነወግድን ብገበናት ስርቂ ንዝጠርጠርናዮም ሰባት ከዓ ኣብ እዋኑ ናብ ሕጊ ከነቕርቦም ከም ዝግበኣልና ብምዝኻር መደብና ንዛዝም ሰላም ኢሉ ገርዓሱመታ ክወሰዶ ኣማላይ ሰላም ረሱል ዋሩን ፖሊሲ ፖሊሰዶክ ሲንፈና ሲንፈናይ ሲንፈና ፖሊሲ ፖሊሰዶክ ሲንፈና ኣነ ከርኡማነለ ቡቡላ በግያይስክ በግሪፋ ነጋሓ እንታ ፖሊሲ ፖሊሰዶ ሱመታክ ሱመታክ ሲመታክ ፖሊሲ ፖሊሰዶይ ሱመታክ ፖሊስ ፖሊስ عيطب نيبل وكي شللت الناس عنتر قبل نوحسن التحنات نحاتي حمرة نسى عيطب نيبل وكي شللت الناس من دفع إلى شرور كرع بوليس بوليس من كفى إلى شرور كرع بنال ريح وبناس بوليس بوليس كديم شغلو قلت من كديم شغلو قلت من كم كل عديه مثل نتاق كم كل عديه مثل ዝኸበርኩምን ዝኸበርክንን ሰማዕትና ንሎሚ ዝበልናዮም መደባት እዞም ክትከታተልዎም ፀናሕኩም እዮም ነይሮም ኣብዚ መፅእ ሰሙን ብኻልእ ትሕሶ ክሳብ ንራኸብ ድሓንቀኒ እዩ እናበልና ንሳኹም ፀናሕና ኣዳሎትና ኣቕረብትን ካፒተን ብርሃነ ዘካርያስ ተመስገን ትኩ ኤርምያስ ኣስፍሃ ሻይ ተመልሶ ሙሴ ኪዳነ ብወገን ምውሃድን ቴክኒክን ተስፊት ገብረ ሚካኤልን ዓወት ጣዕምን ኢና ሰላም ንኽብሪናይ ፖሊስ ህላወናይ ፖሊስ ንድሕነትናይ ፖሊስ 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 ንኽብሪናይ ፖሊስ ህላወናይ ፖሊስ ንድሕነትናይ ፖሊስ ፖሊስ ፖሊስ